اے دنیا دے میلے لڳدے رہسن، بہاراں ہوسن اساں نہ ہوسوں۔ وقت چہرے بدلدا رہسے، ہزاراں ہوسن اساں نہ ہوسوں۔ جݙاں وی ہجرت دی رت سنورسے، مکین بدلسن مکان اپݨے، مکین ہوسن مکان ہوسن، دیواراں ہوسن اساں نہ ہوسوں۔ کتھائیں میݙے کوٹ دا گھوٹ پیر فرید سئیں وی فرمیندن، گزریا ویلا ہسݨ کھلݨ دا، آیا فرید وقت چلݨ دا۔ ساکوں ہک ڳالھ سمجھ اچ آ ونڄے ہا، زندگی سب توں وݙا دھوکا ہے اور موت سب توں وݙی حقیقت ہے۔ اساں زندگی کوں حقیقت سمجھی ودوں تے موت کوں دھوکا سمجھی ودوں، لیکن زندگی سب توں وݙا دھوکا ہے تے موت سب توں وݙی حقیقت ہے۔ کاش ساکوں ایہا ہک ڳالھ سمجھ اچ آ ونڄے ہا، اے دنیا جدا تھیوݨ واسطے بݨی ہے۔ زندگی توں وݙی کوئی بے وفا چیز کینی۔ ساݙی زندگی دی ادھی عمر نفرت تے دشمنی کریندے کریندے گزر ویندی ہے۔ ونڄو قبرستان ونڄو، ونڄو شہر خاموشاں ونڄو، ونڄو قبرستان دا منظر ݙیکھو۔ اتھاں تخت نشین وی خاموش ہن، اتھاں وقت دے بادشاہ وی خاموش ہن، اتھاں روشن چہرے وی خاموش ہن، اتھاں خوبصورت جوانیاں وی خاموش ہن، اتھاں دشمنی وی خاموش ہے، اتھاں محبت وی خاموش ہے۔ قبر دی ہک ہک موری تے ونڄو، ہنیں کولوں ونڄ تے پچھو تہاکوں کیا دی ضرورت ہے؟ تاں ہر قبر اچوں آواز امسے، ساکوں فقط دعا دی ضرورت ہے۔ ہنیں کولوں پچھو اپݨا آوے یا پرایا آوے، او آکھسن وݙے توں وݙا دشمن وی ہووے نا، ہونکوں وی میݙی قبر تے گھن آ، ہونکوں آکھ ہک دفعہ میݙی قبر تے میݙی بخشش دی دعا تاں کر۔ ایں دنیا اچ ہک ٻئے کوں بد دعا ݙیوݨ والے، ایں زندگی اچ ہک ٻئے دے خلاف نفرت رکھݨ والے، قبرستان ونڄو، نہ اتھاں دشمنی دا ہوش ہے، نہ اتھاں نفرت دا ہوش ہے۔ ساݙی زندگی دی ادھی عمر دشمنی کریندے کریندے گزر ویندی۔ اڄ ݙیکھو ساݙے شہر ہوون یا دیہات ہوون، اڄ ݙیکھو اساں نفرت دی آگ اچ جلدے پیوں۔ ساکوں ہک ٻئے دے چہرے نی بھمدے، ساکوں ہک ٻئے دے شکلاں نی بھمدیاں۔ دنیا دے چیزیں دی خاطر میݙے اڳوں میں خود ݙٹھم جو سکا پیو اپݨے پتر تے ایف I R کٹوائی کھڑے، پتر اپݨے پیو کوں ڈھکوائی کھڑے، بھیݨیں بھراویں کوں ڈھکوائی کھڑن، بھرا بھیݨیں تے پرچہ کرائی کھڑن۔ ایں دنیا دی زمینیں دی خاطر، ایں دنیا دی جائیدادیں دی خاطر، ایں دنیا دے رولیں دے واسطے کے تک چاتے ویسو؟ خدا دی قسم، ساݙے شہر تاں پہلے نفرت دی آگ اچ جلدے ہن، لیکن ساݙے دیہات وی نفرت دی آگ اچ جلدے پن۔ اے دیہات اڄ توں کجھ سال پہلے، اتھاں بزرگ ٻیٹھن، اڄ توں کجھ سال پہلے انہیں کوں یاد ہوسے، ساݙے دیہاتیں اچ رشتیں دا حیا وی ہوندا ہا، ادب وی ہوندا ہا، رکھ رکھاؤ وی ہوندا ہا، لیکن اڄ مشرق کنوں گھن تے مغرب تک جتھاں وی ونڄو نفرت دی آگ ہے، نفرت ہی نفرت ہے۔ ساݙے دیہات وی نفرت دی آگ اچ جلدے پن۔ ساکوں نہ ہک ٻئے دے چہرے بھمدن، نہ ساکوں ہک ٻئے دے شکلاں بھمدن۔ کاش ساکوں ایہا ڳالھ سمجھ اچ آ ونڄے ہا جو اے زندگی جدا تھیوݨ واسطے بݨی ہے۔ شاکر شجاع آبادی اتھاں نصیحت کریندے، انسان نہ جسم تیݙی نہ جان تیݙی، اے تڑکا رب رحمان دا اے۔ نہ جسم تیݙی نہ جان تیݙی، اے تڑکا رب رحمان دا اے۔ اوندے حکم بغیر توں بے بس ہئیں، اے فیصلہ پڑھ قرآن دا اے۔ میݙے جسم تے میݙی مرضی اے، اے وہم گمان انسان دا اے۔ تیݙی روح ہے شاکر مالک دی، تیݙا ڈھانچہ قبرستان دا اے۔ اے روح مالک دی اے، ڈھانچہ قبرستان دا اے۔ تاں خدارا اپݨے دل اچ اے نفرت دے بتیں کوں ختم کرو، اپݨے دل کوں نفرت توں پاک کرو، اپݨے دل کوں نفرت کوں پاک کرو۔ اے خاندانی دشمنیاں، اے دشمنیاں منتقل نہ کرو۔ اپݨے دل اچ نفرت دے بتیں کوں ہٹاؤ۔